روري سوركي فركوي زان تب مڑي بخي خوري لا اسهم دٹو پك زندي سنبھال ساتي یو پلار بہو سمداوی چیز بازم خپلی کاکی لبر روڑی علم زب آغلم چپ سخلم زم کاکی لبے بنگڑی علم زم کاکی لبے مہندی علم زم کاکی لبے گوڑے علم دا گوڑے دیر اگٹا شوا خو پلار تا پتہ انہوں لے گئے دا چستا گوڑے دیر اگٹا شوی دا اگے تا اس تا دا گوڑے ضرورت نیشتا بابا جانا بابا جانا استا گوڑے تا دا گوڑے ضرورت نیشتا استا گوڑے دیر اگٹا شوی دا دا لارا دا جیل پتم بو دا لارا دا جیل پتم بو احساس دا منی را گوی تخپل غربت پریزوری دغم خلی لپٹ چی پا دیوال ساتی دغم خلی لپٹ چی پا دیوال ساتی کڑے زمادا ارمانونو سمرا خیال ساتی سمرا خیال ساتی سمرا خیال ساتی دا لورکے ارمانی او دا مور ارمانی چی بچے ڈولے توخی جی دا مور ارمانی چی لورکے ڈولے توخی جی بلا دنیا را غنڈے جی او دا من دیر سندری وی دیر سیری وی او دیر خوشبوئے وی ڈے خپل خپلوان وی سو خان دی او سو جاڑی او دمو پسترگو کے درنے درنے اوخ کی وی وی زما لاڑا شہزاد گئے دبل کور شوا دل تکی قصہ سمر درد مند ندا چی مور سری لزی او گوڑے جیل تزی نن گوڑے ڈھولے تنخی جی نن دا ارمانو نو جہان نجوڑی گی دا یو کندر جون دا لارا گیر چاپے رہیس نیشتا دا پولیس یو موبائل از اما دا گوڑے نصیب دا سی نصیب یا رب زلجلال از اما یو گوڑے نم ورنکے چا گوڑے منگ دیر ناوی آتر آگٹو نن دا سی خفد یوسف لکا چا خدای مکا خپل گوڑے لارا جیل تا دا سی نصیب زما یو گوڑے لم ورنکے دا زمان دا کور شازد گی دی یا رب زلجلالا دی لخکل جنور کا دی لخکل جنور کا او چی دا سی رسخت نشی لکا چی دا سی رسختی گی سمرا خیال ساتی